auzu billahi mina sheytaani rajim. Bismillahi rahmani rahim. Wa man bihada halafi amrin fala yakunu haiban wala munsafila. Nasartani fa innaka nasiru mahawta haybi innaka basir. Suma salatu halal muqtar min mudarin khairin bariyatin min bakil wa muqtasimin. Ya rabbana habli bihaqil kawsara yumnal hayati wa ujuri kasari. Rajawna ila nar fal jannati kawsara sirifun karimun inda tuba wa kawsara barke Cheikh Amdi Moustapha Fall sirif ak Cheikh Ibra. Bokki jullit yi teew, bokki taalibe yi, góor ak jigéen, mag ak ndaw, ñoo ngi yëkkati kàddooy nuyoo ak ziar ak cant bu bari ak ngërëm yëkkati ko ci turu waa daayira Kawsara Fall bu Touba Njabaxali, yëkkati ko it ci turu mboolem kilifaay dëkk bi ak magi taalibe yi nga xam ne ñoom laa fekkul nii ci jotaay bi. Mbokki daayira Kawsara Fall, waa kër Cheikh Sirif Assane Fall mu maam Cheikh Ibra te Cheikh Amdi Khady Fall nekk ca bopp ba yàlla na fi yàgg te wér. ñoo ngi amal kàddu cant ak ngërëm ak siyaar ak ñaan bu wér-wér mbooleem ñi nga xam ne ñoo ànd bëgg leen bis bi téye leen bis bi ba mu sotti ba egg fii. ñu man cee lim ca njëlbeen ga waa kër sëñ Mor Diouf Ndorong Daaru Salaam Kokki, ñi nga xamante ni ñoom lañ ko dara jaale woon, seen taxawaay rafet na ci lool ci saayir ak ci baatin, ñoo ngi leen ci jaajëfal. ba tey ci biir taxawaay boobu ràññee nañ ci Serigne Cheikh Diouf Touba Ngeye Lulub, ñoo ngi koy jaajëfal bu baax a baax ci turu kilifaay daayira Kawsara Fall bi yëpp. taxawaay bi rafet na. Serigne Moussa Dione Touba Refane soppee xaside yi, taxawaayam rafet na ci bés bi, ñoo ngi ko ci sant di ko ci gërëm. mboolem ñi nga xamante ni itam egsi nañ ci jotaay bi mën nañ cee leeral Serigne Lamp Fall moom maam Sirif Assane Fall mu maam Cheikh Ibra doon rakk ci Cheikh Amdi Khady Fall teewal fi mboolem njabootu maam Cheikh Ibrahima Fall. Serigne bi itam bi muy ñëw ànd naa doomam Serigne Mbacke Fall mu Serigne Fall mu soxna maam Sey Diop bokk ci kippaaru Serigne Mbacke Fall mu maam Cheikh Ibra teew nañ fi teewal fi mboolem njabootu maam Cheikh Ibrahima Fall bi yëpp. ñoo ngi feggoo itam jëwriñ Serigne Adama Fall Baye Fall. mbooleem ñi fi teew ak nu ñu fi teewee mbooleem ci ku feeñ ci bés bi ak noo ci feeñe waa daayira Kawsara Fall bu Touba Njabaxali sasaat ngeen leen, soññaan ngeen leen, te lu manqué ci ñun la manqué. waaye nag ki nga xamante ni moo tax ñu woote ngeen wuyu si ñu am nag fay, yal na leen fay gën di fay. ñun itam ay ndaw rek lañu doon yu bëgg a doon di taalibe fës kéene roy sunu waa ji ba faaw muy Sidi Birahim. ndax àdduna bi dafa jege jeex, lii nuru dara te du dara bëri fi lool, waaye bokk yi ñoo ngi leen dénk di ci jiital suñu bopp nañu jàpp Seexul Xadim def ko muy suñu yitte bu dégg bëccëg te xam ne liggéeyal Serigne Touba moo fi des ci jaamu yàlla liggéeyal Serigne Touba ko fi def. damaa jàpp ne àllaaxira gënu jëm gën a ko ëpp ngërëmal yàlla mooy ki la dàq liggéeyal Serigne Touba. kon nag ñoo ngi sant yàlla bu baax di gërëm ñëpp di jaajëfal ñëpp mbooleem kilifa yi ñu sekkal daayira Kawsara Fall ak sekkal koog ñoom it dëkk bi taxawaay bi ak doxin bi rafet na lool. groupe bii nga xamante ni itam ci la ñuy àddoo kàddu yii muy Bawol Production Média TV, ñoo ngi ñaan ci Lamp Fall Babul Mouridina Cheikh Sidi Birahim lu mu leeral mu leer de te lu mu yokk mu yaatu, yal na ci teg loxo ba faaw. dañuy dégg Lamp Fall ma ca Touba di fa dégg Touba TV ñuy si télé yu am solo di liggéey Serigne Touba, yal na fa bokk.
ñun nag ci gàttal daal jaajëf mënta rëy ba weesu jaajëf ñoo ngi sant di gërëm mboolem ñi fi teew ak ñu ci mën a teewee di jéggalu kàddu yi te xam ne kilifa yi nga xamante ni ci seen ndigal lañ ko taatane di ko jotli amoon nañu yéene mu gën a rafete nii waaye jëmm ju matati ju doy ci yi nga xam ne mooy jotli nag moo laati gaax loo te lot waaye lu ciy gàtt mbaa mu xeebu yéene woon na mu matale kon nag ñoo ngi wax asalaamaaleykum wa rahmatullah wa barakaatu jërë ngeen jëf بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وآله وصحبه وسلم قصيدة عزيز معجمة ولك أفور والباء والباء والراء من الباقيات الصالحات بجاه صلى الله تعالى عليه وسلم حسبنا الله ونعم الوكيل إياك نعبد وإياك نستعين عزيز معجمة ولك أفور للراح والباء والباء والراء
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين راؤول وباؤول لا مخبى الغالى الباخ والخاء المالي والراء أسيل موجمة والراء لله والباء والباء والراء خائي وميمي ودليل يزال على نسفي ولا الباء والراء أسيل معجمة والراء لله والباء والراء فمن الخاء ودالا وياء من جابه الياء والسين والتاء والغاء ودالا وياء من والسين ثم فتوبا لنا خاء ودالا وياء من جابه الياء والسين والتاء والغاء ودالا وياء من والسين على سبب مرتوبة كافي ولا بي به أعطيت ألف الله من بعد الله والغاء ودالا وياء من والسين على سبب مرتوبة خيلا وباء ودالا لا يزال بخير ودالا وميم الخبل يا ودالا ويا من والسين سين مدوما لنا للسين والياء ثم دلموا ملة سوخ الميم أوائل بعد ودالا ويا من والسين على سبب مرتوبة للسين والياء ثم دلموا ملة سوخ الميم ووائل بعد ودالا ويا من والسين سرين بفتوبة لنا دالي وفائي وخيلي كل أمنة في خير كجيم بلا من بعد ودالا ويا من والسين على سبب مرتوبة فتاد محجمة والراء فارخني وباء بالخسر نلغاء والباء محجمة والراء فارخني وباء بالخسر على سبب مرتوبة فتاد محجمة والراء فارخني وباء بالخسر نلغاء والباء والراء فارخني وباء بالخسر على سبب مرتوبة سادي ودالي ورائل يوم جاء
والخاء السين معجمة والراء والخاء معجمة والراء فارقني والباء بالأسر خلل على صب ما برتوبة فائي وخافي ورائي كرم منصرف لمن لا الخيل من ساي وقتا ويا من جابه اليا واسير والسير سرين بطوبة لنا كافي ونوني وساي سرى وبيه الغاء موجمة والياء والراء موجمة والراء فارقني والباء بالأسر الخاء معجمة والياء والراء معجمة على سبب ما ترتوبة الخاء معجمة والياء والراء معجمة الخاء معجمة والياء والراء موجمة محل خلبنا إجابي فعدا خاء ودالا ويا بعد آساء موجمة والراء فارقني والباء بالأسر أحل على سبب ما برتوبة دولا وواء ورادا نستطيع به مما ترى قلبه بالعلم والهدى من جابه اليا واسير والسين على سبب ما برتوبة أقرب من خاسر نلأق بنا مخلوق بالقل وساك الخاء والباء والراء فارقني والباء بالأسر حلل على سبب ما برتوبة وجعت وجهي ليرا في بنبي أبدا مني لا ألخاف ثم اللام والباء موجمة والراء فارقني والباء بالحسن حلل على سبب ما برتوبة لله سين وراء إيوانا ونخو سبحان الجيم ثم الخاء والراء موجمة والراء فارقني والباء بالحسن حلل على سبب ما برتوبة وهو الحكيم الذي لي قتدى وتري من بعد ما كاد يسري على إدراك موجمة والراء فارقني والباء بالحسن حلل على سبب ما برتوبة خداني الخاج في أداي معتربا وخان لليوم تالف ويخار والراء رخيم يلا الله نور سبا رب الحرس الله نور سبا جرك لكن جركم الله نور سبا جرك لكن جركم الله نور سبا يلك
الله نور سماء منفردا فليس نور الله إن الخسيدة سوداء وخرار سرين منتقى مكيا بقصد إمام رتوبة إن الخسيدة سوداء وخرار سرين منتقى مكيا بقصد إمام رتوبة إن الخسيدة سوداء وخرار سرين منتقى مكيا بقصد إمام رتوبة إن الخسيدة سوداء وخرار سرين منتقى مكيا بقصد إمام رتوبة إن الخسيدة سوداء وخرار دقلو dem nga Sarsara dem nga Sarsara Bamba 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 dem nga Sarsara dem nga Sarsara demi Maam Jaara yaa Seex Bamba Ahmadu Bamba Seex Bamba baax me xarba Sëriñ bi leen mayu baax ñoo jara siyaare Ahmadu Bamba Sëriñ bi seexal nga ay seex may leen lu dul jeex ku seexal fi ay seex yaa Seexu Bamba Seex Ibra Faal Maam Cerno Seex Mandumbe Seex Anta Seex Masamba Maam Moro Jaara Mba Seex Bamba baax Sëriñ bi leen ma baax jara siyaare Seex Ibra Faal Maam Cerno Seex Mandumbe Seex Anta Seex Masamba njëkk daa bay maam say yaay fasatal waay ana yaay waay Bamba Seex Ibra Faal Seex Ibra Faal Seex Ibra Faal Seex Ibra taw wel nga paalel teral nga njaayeen Seex Ibra kawe nga paalel teral nga njaayeen Seex Ibra kawe nga paalel teral nga njaayeen kawe nga paalel Seex Ibra teral nga njaayeen leeral murid lay faal yaa la bu Bamba Seex Ibra laylatu mawlidin nabi Muhammad laylatu mawlidin nabi Muhammad laylatu mawlidin ليلة ما بتعبي والدهور ست أسوي يا نجاة والفلاح ما سرور والنجاة يا ربا وسلام مع اندفاع النخمي خارق بدت
خمي وعين ساوة التي خط رسمت وجلتي للفوز قبل الملة وسيرت كالحدم وكاخدات سوبي تلل آخر عظم بار النبي ورجو بندمي يوصل لا محمد تريد الله بالنجام حل سماوات الرجام وفرق خاسر الجوليم بيوزبي ساوى كمي ستعين ولدايا خير نبي قد بدا صلى عليه ما خدايا فهاد بحكمي ماما ملالا نانا سيدنا محمد ماما ملالا محمد رسول الله نور نسيم خد يرى نور نسيم خد يرى نور نسيم خد يرى نور نسيم خد يرى نور في خسارة قيصر من كان في أم القرى مكة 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 أنا كسب برم مكة المكرمة مكة خير الخرم يوالك سسلا يا وقبل رؤيا سم كل فرتوى نعو سم المكرم قد سريك فرا لا نعلي ترى من دون أفضل الورى ربي عليه سلمي سيدنا محمد إمام المرسلين خاتم نبينا إمام المرسلين سيد الورى سيد البشر سيد الكونين خير الورى أفضل البشر سيد البشر نجول مكة كتدك مدينة برم مكة المكرم برم مدينة المنورة برم لواء الخمدي برم بارير أربع سيدنا محمد ممجد مؤمل مكمل مدسر نجول مكة برم مكة المكرم برم مدينة المنورة برم لواء الخمدي برم بارير أربع سيدنا محمد خاتم نبينا إمام المرسلين سيد الورى سيد البشر سيد الكونين خير الورى أفضل البشر سيد البشر نجول مكة خاتم نبينا إمام المرسلين سيد الورى سيد البشر سيد الكونين خير الورى أفضل البشر سيد البشر نجول مكة كتدك مدينة برم مكة المكرم برم مدينة المنورة برم لواء الخمدي برم بارير أربع محمد رسول الله نجول مكة خاتم نبينا إمام المرسلين ممجد مؤمل مكمل مدسر مؤمل مزمل نجول مكة برم مكة المكرم برم مدينة المنورة برم لواء الخمدي برم بارير أربع مريدي أنا قبك محمد رسول الله سيدنا محمد بعد صلاة لا تصول بآل وصحبه دول وبيجدد السبيل بلا عيدا أو ألم سلم وسلم من خلا صلى الله عليه وسلم سلم وسلم من خلا صلى الله عليه وسلم مراسم للانجلا لخير الناس والخلا والتدخل القدم مولد محسب مبارك محترم تعصم يختم خلاصم تقبلي تعصم بالسنة يقول زياد النجم لمولد معزم ومن يهد والدا نبينا باب الهدى
يعصي مولدا خير برايا أحمد فقد سيد سيدا بدرا بخير وامي فكل من أنفق في مولدي المصرف ما بخير سرف ولو بقدر دراني بينا كما الخدر يوم قنين وصبر ويوم بدر ونصر خير ورا مبين فمن يعصي مولدا نبينا باب الهدى فلا يحاسب حدا عند العتاب مفرم فكل من قد قدر مولد افضل الورى معاصما مباشرا بالسكر او لامي فانه قد سفر بما يديم بصرا ولا يلافي دررا يوم اجتماع اممي فما دعا خيا لمن لا خير مبجل فقبا خيرات على الامم ومن على سيد خرا مولد سيد الورى تبارك الفصيرا نمو بفتقمي وين على ما ينقري مولد خير بدري فصبد متخري يقوى كيد المرحمي ينوي قلب السلام لذلك لما بالمجاب ولا قلب يريدنا وتخياتني إياه مولد البصير إياه مولد البصير مولد البصير يبقي على وديور في شفاء للصدور لكل يد ينتمي صلى على خير بصر باقي يديم للبصر بعلي وسب الدرر مع سلام يتمي سلام يا ملخما خر وفخا سريعنا من كل خا والخلق فاخا والخلق فاخا والخلق فاخا والخلق فاخا والخلق فاخا والخلق فاخا خلقا كالخلق والتسلم قد تنسى توسطي في قد جالي ستتي ولم يكن بمفردي ولم يكن بآدمي ولم يكن متاما ولم يكن مكاسما وفاخ كل ما سما من آدمي كان يتلو كل من محمد ما ساو في كل زمن وكان واسع الخطر يضحك بتبسم ووجل الخلق مسرب بحمرة وادب وأنجل سور سمي يفتر في نتساء كالبرخي أو خبير حمام المصطفى ودكو ادو سلام كسروج في سلمي ووجه مدور وهو خبيث أسفر وهو بين أسفر مرتل تكلمي كأنما السبي في خده السبي وكان سبتل خسبي قنولو سوسممي كامل أسل الخي واسبل مفلج واسكل مبتهج والوجه ما يخممي وهو أكمل ولا مرسك لفلو يلا بين مام سيدنا محمد وهو أكمل وراء خلقا ولن يرى في السيم لأن كما يوي موتد أحمدنا تد رحمتنا حامدنا نعمتنا محمودنا فرختنا مجيد مسرد يمي إن يخاطب الجميل مزنيا على رسول مسلما على وصول بيزبي في كلمي سلي على مؤتسري خير الورى مبذري خير مداري وآلي وسلمي jërë ngeen jëf ñu ngi jël waat baax a baax si ñam soxla
di ñaan suñu borom lépp lu ñu fi jàng ci xasida yàlla na ko suñu borom ful barke Xaadimu Rasuul yàlla na yàlla defal tawfiix ñoo ngi jégluwaat bu baax a baax si njàngu sooxe bi di nuyu bu baax suñu jëwriñ ñi nga xamante ni moo nekk fii muy Serigne El Hadj Faye dëkk ba Touba Refane ñoo ngi koy ñaanal tawfiix gudd fan ak wér la barke Xaadimu Rasuul waaye tamit noonu la ñuy ñaanal tamit sunu mbokkam taalib bi nga xamante ni moo nu fi andi muy Serigne Amdi Touré koy ziare bu baax a baax di ko ñaanal tawfiix la gudd fan ak wér la barke Xaadimu Rasuul di ko ñaanal lépp lu mu bëgg si xasida yi yàlla ko suñu borom defal wax dëgg si yàlla doon na loo xamante ni tawfiix la tax daa doon koo xamante ni sunu xarit la sunu lépp la te xam nañu nan lañ koy def ak seen Tuubaa xanaa rek dañuy jégluwaat bu baax rek ndax dañoo mu newut wax waaye dañuy wàcc foofu suñu kaddu rek di ko teg si loxo Serigne Amdi Touré mu santal ñu waa daayira bi yëpp di leen wax ne lépp lu fi wax rek mu jaar yoon man xam ne suñu borom subhanahu wa taala mënu ko defal waaye lu fi wax rek mu jaar safaan wa rek ñu ngi koy jégluwaat bu baax di xam ne jëm ju tuuti ji ñoo ko def waaye ñu ngi koy jóg bu baax a baax jërë ngeen jëf asalaamaaleykum wa rahmatulah. نبي يسأل وجدت ربي وقاد للكتاب ساقدمة للمنتقى مع الكتاب سبحان ربك رب عزتي أما يعزفون والسلام حل المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم وصلى على سيدنا محمد وسلم قل ما يبأوا بكم ربي لولا دعاؤكم خلقت كلي لكريم وبقاء توبيخ إكرام وخلت بهبها خلقت كلي لكريم وبقاء توبيخ إكرام وخلت بخبخا لك ختابي ذاكرا مؤرقا أيهام زيد شكرك المؤرقا مودا يريا وبزقا يا غير الجرود من تبسقا أمتني حتى دخلت البرزقا قل يا عن كل سوء برزقا يا من يلين كل توب لما كاد كان يقر كل جان فاسمقا أن يكفر كل باق يفقى بسيف من لم يتك أفقى بسيف من قد خلدته قالك ومن خالفه قد وقى أغتني لك فسيق بجاهه يا خير هد سيق قلبي لي كل من تبلقا وليهب مغل سيل تلقى بجاهه دخدها يا من أبت كل من تدخدها كفيتني كفيتني خيب ما تدخدها من الليالي فسكرت بجقا موطامي
فزاوى الوسقى فبي بشر كلها بالرسقى رديت عنك أن تدم لي الرقى وليك وليفة الرقى بهت الذي سلطه فانسلقا لوجهك الكريم رد للأسلقى فتتبعت زله لن يسقى ختم لها وأبدا لن يسقى يا مغنيا لي إلي ساق يا مغنيا لي ساق دردقا هب لي فرقي كل من تفدق لي كنت في البحر زرت صندقا عند العدا فلي وجه صندقا وجه إلي ما أسير مكفحا في ورقي كل داء أنت علي سقلا مسلما قد أقمقا بأمين مستدرجا وسمقا إلي وجه وزف ارتقا ورأس كل من تقامك ارتقا لا أمسل من خيف سرقا اسمه بسير فتى واشرب مسرقا أذب عصابا دائما قد تيقا من دين خبرا متيقا أجب بمن ما زال ليس الإفلاقات مغلوب خديم فلقاته آتيك دواما وفق أهداءه يا خير مدل فقاقا كوين لمن سيفا يا دمت سقا خير صلاة سلام رزقا محمد من قلت في بغبغا والآلي ذهبي وكل ينبقا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وقدمه وسلم تسليما أصحاب الجنة هم فيها خالدون إليك يا خير البرية السلام خديمك الذي كفته مرام سلام عليك أبدا مع السلام في العالم مولانا محمد وعلى آله وصحبه وسلم تسليما بسم الله الرحمن الرحيم زان إلهي بالمناجات وعبر الأبناء يدعاتي دل على العلماء والأولياء من لا يزال خذي وحوليا خزيدتي فاقت خزيدتي قصائد الكرام فاقت قصائد الكرام ولتقولوا أبدا خير المرام هديتي مجلة كل ملك كان الناس وافسح الملك ما توجه نزار الله ليبلا إله
لا إله إلا الله يا سيدا في المال خان سواء ويا مرحبا فؤادي داح مسواء إني أتيت لوجه لا يساخركم أبقي بنا لما أرجو لما أرجو لما أرجو لما أرجو هواه جزاك يا خلو إبراهيم المولاك خير الجزاء والمنى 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 دارك أولاك فاعلم بأنك عندي زلت أبدا وسأقربك في الدنيا أخراك فدم لا صدق والإخراج متعدا بالسر والجهل كيد الماء مساياك كيد الماء مساياك كيد الماء مساياك كيد الماء مساياك كيد الماء كيد الماء كيد الماء مساياك حمد والشكر لمن كل بسارة له ردا دون سخط عند سرسارة له سنائي وردوان بلا سخط مسخاد لي من بيني دايمان أنصارا لله كل لدى أباري مكرمة من أحد أمن وفيه ترجم من سارا إن الذين إلى سرسارة قصدوا إن الذين إلى سرسارة قصدوا زارت الفارق دار سارا زارت الفارق زارت الفارق فارق دار الأوسارة زارت الفارق فارق دار الأوسارة منتما جاكي كنكم أي جوي منتما جاكي كنكم أي جوي أي سمسرين با سالي ومكة أدنى يا كمان جوي منتما جاكي كنكم أي جوي أي سمسرين با سالي ومكة أدنى يا كمان جوي منتما جاكي كنكم أي جوي أي سمسرين با سالي ومكة أدنى يا كمان جوي يا أدنى يا كمان جوي سرين بي waaju ko gisul ci sa xol ko mën a teg gisul mu sew ci sam xel sëriñ bi waaju ko gisoon mu gis la ko mën a teg gisul du tax mu day la Seex Saaliw Mbàkke mos la ko mën a teg mos du tax mu saf la Seex Saaliw Mbàkke gaañu ko amoon ba ñàkk ko ku mën a teg ñàkk du tax ñu faale ko Seex Saaliw Mbàkke gaañu ko amoon taxawle ko bu doon tey ñu dem ba far di jooy ba fekk ko sëriñ bi waa këram mi nan la war maal te fonk leen def leen ndey bu kenn laal Seex Bamba waa këram nan la war maal te fonk leen def leen ndey bu kenn laal Tuuba waa këram nan leen war maal te fonk leen def leen ndey bu kenn laal Sëriñ Saaliw Mbàkke Sëriñ Saaliw Mbàkke dem na bu doon jaas
jaas Madina am saas waaye dem du jaas sunan nga dem na jàppandal de mooy jooy am juru lay jooy Seex Saaliw Mbàkke moom Tuubaat dem na dem de bu doon jaas Madina am saas waaye dem du jaas Seex Saaliw Mbàkke dem na nim def jumaa ji mus la laajal Seex Saaliw Mbàkke moom Tuubaat dem na alxuraan de mooy jooy am farata jooy am alxuraan ay jooy Seex Saaliw Mbàkke dem na kuy jooru kuy xaajul Seex Saaliw Mbàkke dem na man sax danaa jooy wuy sama yaay booy Seex Saaliw Mbàkke dem na man sax danaa jooy wuy sama yaay booy Seex Saaliw Mbàkke dem na Seex Saaliw Mbàkke dongom bu yalwaan daana ni caaxaan dongom bu yalwaan daana ni caaxaan Seex Saaliw Mbàkke dongom bu yalwaan daana ni caaxaan dongom bu yalwaan daana ni caaxaan Seex Saaliw Mbàkke Seex Saaliw Mbàkke dongom bu yalwaan daana ni caaxaan dongom bu yalwaan daana ni caaxaan Seex Saaliw Mbàkke dongom bu yalwaan daana ni caaxaan Sëriñ Saaliw xar baax na ko Yàlla waajal Seex Saaliw Mbàkke xar baax na ko Yàlla waajal sëriñ bi saahir dafay nelaw ni te baatin bi lépp Yàlla Seex Saaliw Mbàkke Seex Saaliw Mbàkke xel kom fa laa jaar te sooge xel yaar Seex Saaliw Mbàkke moom Tuubaat dem na taxawlu naa Yàlla Sëriñ Tuubaa naa defar baatinan aw baana wu balaaw bil Musa ànd ak Sëriñ Tuubaa